مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىغا قارىساق، ساھابىلارنىڭ زامانىغا قارىساق ۋە كېيىنكى پۇقاھا، مۇجتەھىدلارنىڭ زامانىغا قارىساق، ساداقەت كىمگە تەۋەتى؟ سۆيگۈ، مۇھەببەت كىمگە تەۋەت؟ ئىلاھىي ۋەھىيگە تەۋەت. قۇرئان، سۈننەتتىن ئىبارەت رىسالەتكە تەۋەت. پەيغەمبىرىمىز بۇ ئۈممەت قالدۇرۇپ كەتكەن، مىراس قالدۇرۇپ كەتكەن نۇرغا، يەنى پىكىرگە تەۋەت. مۇسۇلمانلارنىڭ ساداقىتى كىمگە تەۋە بولىدۇ دېسە، ئىلاھىي ۋەھىيگە، قۇرئان، سۈننەت ئىلاھىي ۋەھىيگە ياكى رىسالەت ئۇقۇمىغا، ئىلاھىي پىكىرگە. پىكىر بۇ يەردە كوچىدىكى پىكىرنىڭ ھەممىسى ئەمەس. پەيغەمبىرىمىزدىن مىراس قىلغان نۇرلۇق ساغلام پىكىر مەقسەت. قۇرئان سۈننەتنىڭ روھىغا ئۇيغۇن كېلىدىغان پىكىر بۇ مەقسەت. بۇنىڭ تەۋە. بۇنىڭ يۇقىرى دېگەن گەپلەرنىڭ دەلىلى بارمۇ دېسە، قۇرئانى كەرىم دەلىلى بار. قۇرئانى كەرىمدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەۋبە سۈرىسى شۇنداق دەيدۇ: إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة. ئاللا تائالا مۆمىنلەردىن جېنىنى ۋە مال-مۈلكىنى سېتىۋالدى. سېتىۋالغان نەرسە ئىككى. شەخسلەرنى، بىز يۇقىرىقى ئۈچ قانۇنىيەت بويىچە دېسەك، شەخسلەرنى ۋە نەرسە-كېرەكلىرىنى سېتىۋالدى. نەتىجە نېمە دېسە، جەننەت. سەن جەننەتكە كىرمەكچى بولۇپ قالساڭ، ئايەتنىڭ نېمىسى بولسا، جەننەتنى ئىزدەيدىغان بولۇپ قالساڭ، غايەڭ جەننەتكە كىرىش بولۇپ قالسا، شەخسىيىتىڭنى قۇربان قىلىش لازىم، مال-مۈلكۈڭنى قۇربان قىلىش لازىم. نېمىنىڭ يولىدا دېسە، ۋەھىي يولىدا. ئىلاھىي يولدا. ئىلاھىي ۋەھىينىڭكى كۆرسەتمىسىگە بويسۇنۇش يولى. يەنى ئاللانىڭ رازىلىقى ئۈچۈن. بۇ پىكىر بۇ. ئىسلام پىكرى بۇ. يەنى ئىسلامنىڭكى مەقسەتلىرى ئۈچۈن، ئىسلامنىڭ نىشانلىرى ئۈچۈن، ئاللانىڭ يولىدا، پەيغەمبەرنىڭ يولىدا شەخسىيىتىڭدىن ۋاز كېچەلىسەڭ، نەرسە-كېرىكىڭدىن ۋاز كېچەلىسەڭ، ئەمدى ساڭا جەننەت بار. دېمەك، بۇ يەردە ئۈچ نەرسە بار دېدۇق. ھەر قانداق جەمئىيەت، شەخسلەر دۇنياسى، پىكىرلەر دۇنياسى، نەرسە-كېرەك دۇنياسى. بۇ يەردە شەخسلەر بىلەن نەرسە-كېرەكلەر نېمىگە بويسۇندۇرۇلىدۇ، نېمىگە خىزمەت قىلىدۇ دېسە، پىكىرگە. ئىلاھىي ۋەھىيگە، ئىسلامنىڭ كۆرسەتمىسىگە، ئىسلامنىڭ پىرىنسىپ مەقسەتلىرىگە خىزمەت قىلىدۇ. يول مۇشۇ. ئىدىيەگە. ناھايىتى ئېنىق. شۇنىڭ ئۈچۈن دىنىمىزدىمۇ ئەڭ مۇقەددەس دەپ قارالغان يۈكسەك مەقسەت نىشانلارنىڭ ئىچىدە دىن ئۈچۈن جاننى قۇربان قىلىپ بېرىڭ. قۇربان قىلىنىدۇ. دىننى قوغداش بىرىنچى. دىننى قانداق قوغدىلىدۇ؟ دىننى بىرىنچى بولۇپ ئۆلىمالار قوغدىدى. تارقىتىدۇ، نەشر قىلىدۇ، تەبلىغ قىلىدۇ، شۇبھاتلار بولغان بولسا، پىتنە-پاسات بولسا، ئۇنىڭغا ۋاقىت رەددىيە بېرىدۇ. ئەمما بۇ يەردە سەمىمىي، سادىق دېگەن مۇسۇلمانلار بۇ دىنغا ئەمەل قىلىدۇ. ئۆلىمالارنى قوغدايدۇ. دىن تەلەپ قىلغان خىزمەتلەرنى قىلىدۇ. ھەممە ئادەمنىڭكى ئۆزىگە چۈشلۈك ھەسسە قوشۇش بىلەن بۇ دىن قوغدىلىدۇ. بۇ ئايرىم تېما، يەنە ئىلگىرى كۆپ توختالدۇق. خوش. ھەم زاماننىڭ ئۆتۈشى بىلەن بۇ پەيغەمبىرىمىزنىڭ دەۋرىدىكى ئىلاھىي ۋەھىيگە، ئىلاھىي نۇرغا باغلانغان بۇ ساداقەت، سۆيگۈ، مۇھەببەت ئۇقۇمى زاماننىڭ ئۆتۈشى بىلەن ئاجىزلاشتىمۇ ئاجىزلاشتى. كىشىلەرنىڭكى ساداقىتى بۇ ئىلاھىي ۋەھىيگە باغلىنىشتىن تەدرىجىي ئايلىنىپ كېلىپ نېمىگە باغلىنىپ قالدى دېسە، نەرسە-كېرەككە باغلىنىپ قالدى. مال-دۇنيانى ياخشى كۆرۈش. ئالتۇن-كۈمۈش، مال-دۇنيا، ھوقۇق، مەنسەپ، شەھۋەت دېگەنگە باغلىنىپ قالدى. ئىسلام جەمئىيىتى ئۇ يەردە بولسۇن ياكى بۇ يەردە بولۇپ قالسۇن، ئازدۇر كۆپتۇر ھالەتتە بۇ يولغا قەدەم قويدىمۇ دېسە، قەدەم قويدى. بۇ رېئاللىقمۇ رېئاللىق. كىشىلەرگە قارىساق، ئۆزى مۇسۇلمان. ھالال-ھارام قارىماستىن، پىرىنسىپقا رىئايە قىلماستىن، ئەخلاققا رىئايە قىلماستىن، مال-دۇنيانىڭ مەنبەسى نەدىن كەلدى، توغرىمۇ خاتامۇ دېمەستىن، مال-دۇنيا توپلاشقا قەدەم باستىمۇ قەدەم باستى. دېمەك، بۇ يەردە ئىلاھىي ۋەھىيگە يا پەيغەمبىرىمىز قالدۇرۇپ كەتكەن نۇرغا ياكى پىكىرگە باغلىنىشنىڭ نەقەدەر ئاجىزلاشقانلىقىنى، مانا، مال-دۇنيا ئۈچۈن ۋەھىينى قۇربان قىلىۋاتقانلىقى، پىرىنسىپنى قۇربان قىلىۋاتقانلىقى، ئۆزىنىڭ ئەقىدىسىنى سۇسلاشتۇرۇۋاتقانلىقى، ئۆزىنىڭ مۇسۇلمانلىق يولىدا خاتا يولنى تاللاپ ئۆزىنى ئالداۋاتقانلىقىنى ئۇقالمايدىغان ھالغا كەپ قالدى. دېمەك، گېپىمىزگە كەلسەك، ساداقەت، بۇ يۇقىرىقى ئۈچ نەرسىدىكى ساداقەت ياكى سۆيگۈ مۇھەببەت، بىز يۇقىرى كۆپ توختالدۇق، سۆيگۈ مۇھەببەت ئاللا، ئاللانىڭ يولى بولدى. بىزنىڭ دېگىنىمىز بۇ ئىسلام پىكرى. قانداقتۇر بۇ يەردە كوممۇنىستنىڭ ياكى يەنە بىرسىنىڭ پىكرى ئەمەس. خوش. قانداقتۇر بۇ يەردە ساداقەت پىكىرگە باغلانسا، ئىدىيە ئاساسىدا بولسا، ساغلام بىر ئىدىيە ئاساسىدا ساداقەت، سۆيگۈ، مۇھەببەت بولسا، بۇ جەمئىيەتتىكى كىشىلەرنىڭ ھەممىسىنىڭ سۆزى بىر يەرگە كېلىدۇ. بۈگۈنكى كۈنلۈكتە بەلكىم جىق نەچچە ۋاق سورىغان، نېمە ئۈچۈن بىر مۇسۇلمان بىز، ئۇيغۇرلار مۇسۇلمان. دەردىمىز بىر، ۋەتىنىمىز بىر، خاپىلىقىمىز بىر، خۇشاللىقىمىز بىر. بىز توي بولسا خۇرسەن بولىمىز، بىز ئۆلۈپ كەتتى دېسە غەم قىلىمىز. شۇنداق تۇرۇقلۇق نېمە ئۈچۈن بىر يەرگە كېلەلمەيمىز؟ يا باشقا دىندا بولساق، ئەڭ بۆلۈپ قويىدىغان نەرسىنىڭ بىرسى ئەقىدە. ئەقىدە بىرلىكى بار بىزدە، شەرىئەت بىرلىكى بار، پەيغەمبەر بىرلىكى بار. باشقىلارغا ئوخشاش سۈننىي، شىئە دەپ ئۇ يەرگىمۇ كەتمىدۇق ئەھلى سۈننىدە. نېمىش بىر يەركەن مۇنداق دېسە، ما دىننى چۈشىنىشتە ساغلام چۈشىنەلمىدى. ما دىننىڭكى ئومۇمىي ئىدىيەسى، ئومۇمىي پىكرىنى ئۆزلەشتۈرۈپ، ئۇنى موما قىلىپ، شۇنىڭ ئەتراپىغا ئولىشالمىدۇق. ئەگەر بىزنىڭكى سۆيگۈ مۇھەببىتىمىز، ساداقىتىمىز ئىسلام پىكرىگە بولۇپ قالسا، كىشىلەرنىڭ ھەممىسى سۆز بىر يەردىن چىقىدۇ. نېمىشقا؟ بىزنى باشلاپ ماڭغىنى شەخسلەر ئەمەس. بىزنى باشلاپ مېڭىۋاتقان، تارتىپ كېتىۋاتقىنى مال-دۇنيا ئەمەس. بىزنى باشلاپ مېڭىۋاتقان نېمە ئىدى دېسە، ساغلام پىكىر. ساغلام پىكىرنى چۈشەنمىدۇق ھەم ئۇنىڭغا ئەمەل قىلمىدۇق، ئەگىشىشنى خالىمىدۇق. ئۇ سەۋەبتىن بىر يەردىن چىقمىدۇق. گەرچە ئۆزىمىزنى مۇسۇلمان دەپ ھەممىمىز دەۋا قىلساق. بىرلىكىمىز، ھەمكارلىقىمىز بىر يەردىن چىقمىدى. دېمەك، بۇ يەردە بىرلىك، ھەمكارلىق، ئىناقلىقنىڭ ھەممىسى ئىدىيەنىڭكى ساغلام بولۇشى ۋە ئىدىيەنىڭ ئەتراپىغا، ساغلام ئىدىيەنىڭ ئەتراپىغا زىچ ئۇيۇشتىن كەپ چىقىدۇ. خوش. ئەمدى بۇ ساداقەت پىكىرگە باغلانمىسا، ساغلام بىر ئىدىيەگە باغلانمىسا، نەرسە-كېرەككە باغلىنىپ قالسا. گەرچە يۇقىرىدا دېگەن بولساقمۇ، يەنە بىر ئاز ئاچسا، نەرسە-كېرەككە باغلىنىپ قالسا، ھوقۇق ئۈچۈن، مەنسەپ ئۈچۈن بۇ يامان نەرسە. ئورۇندۇق يامان نەرسە. بۇ بىزنىڭ ئورۇندۇقىمىز ئەمەس، ئەلۋەتتە، ئالىي بىر ماقامدىكى ئورۇندۇق. خوش. مال-دۇنيا، دوللار. ئارقا يوللاردىن ياكى ئۇيان-بۇيان كەپ تۇرغان ئىستىخباراتنىڭ يوللىرىدىن دېگەن ئوخشاش. ياكى باشقا سەۋەبلەردىن. نەرسە-كېرەك ئالدىغا چىقىۋالسا، بۇ يەردە ئىچكى توقۇنۇش، بۆلۈنۈش، پارچىلىنىش ئەھۋالى كەپ چىقىدۇ. نېمىشقا دېسە، بىزنى بىرلەشتۈرىدىغان پىكىر ئۇ يەردە يولباشچى بولالمىدى. بىزگە خىزمەت قىلىش ئۈچۈن يارىتىلغان نەرسە-كېرەك نەرسىلەر پىكىرنىڭ، قىممەت قاراشنىڭ ئۈستىگە چىقىۋالغانلىقى ئۈچۈن، بۇ ھەممە ئادەم نەپسانىيەتچىلىك نېمىسى بىلەن نەپسىنى يۇغۇشتۇرغان، كونترول قىلغان نەرسە نېمە ئىدى؟ پىكىر ئىدى. بۇ پىكىر بۇ يەردە ئۆزىنىڭ قىممىتىنى يوقاتقانلىقى ئۈچۈن، مال-دۇنيا بىزنى تەرەپ-تەرەپكە تارتىدۇ. ئۇ گۇرۇھ، بۇ گۇرۇھ قىلىپ، ئۇ ئېقىم، بۇ ئېقىم شەكىللەندۈرۈپ، ئازغۇن گۇرۇھلار بۇ جەمئىيەتنىڭكى بۆلۈنۈشى، مىللەتنىڭ پارچىلىنىشىدىن بازار تېپىپ، تايىنى يوق، ئەخلەت سۈپۈرۈۋەتسە بولغان ئازغۇن گۇرۇھلار پات-پات بازار تاپىدۇ. بازار تاپىدۇ. ھەممىسى نېمە دېسە، نەرسە-كېرەك ئۈچۈن، دوللار ئۈچۈن بۈگۈن زامان تىلى بويىچە. يا ئۇ ئىستىخباراتتىن كېلىدۇ، يا بۇ ئىستىخباراتتىن كېلىدۇ. ئۆزىنىڭ ئەقىدىسىنى ساتىدۇ، ۋىجدانىنى ساتىدۇ، مىللەت پارچىلىنىپ كەتسە مەيلى، ما مىللەتنىڭكى بىرلىكىنى ساقلاپ قېلىش شۇ قەدەر مۇھىم بولسا، ئۇنىڭ پەرۋايى پەلەك. ئۇنىڭ دوللار بولسا يېتىدۇ. رېئاللىق بولسا رېئاللىق، بۇنىڭ مىساللىرىنى ئىلگىرى كۆپ توختالدۇق. بۇ، بۇنداق بىر نەرسە-كېرەك ئەۋج ئالغان يەردە كىشىلەرنىڭ كۆڭۈل بۆلۈشى نېمىگە باغلىق دېسە، شەخسىي مەنپەئەت. مەيلى تىجارەتچىسى بولسۇن ياكى دەۋەتچىسى بولسۇن، يەنە نېمىسى بولۇپ قالسۇن، نەرسە-كېرەك ئۈستۈنلۈكنى ئىگىلەپ كەلسە، پىرىنسىپنى يوقىتىپ قويسا ئادەم، خوش. شەخسىي مەنپەئەت ياكى ئۆزىنىڭ ئەتراپىدىكى، ئۆزىنىڭ مەزھىپىنىڭ، ئېقىمىنىڭ، تەشكىلاتىنىڭكى ئەتراپىدىلا ئايلىنىدىغان بولۇپ قالدى. دېمەك، گېپىمىزنى خۇلاسىلىساق، بۇ جەمئىيەتنىڭكى ئامانلىقى، خاتىرجەملىكى، گۈللىنىشى ياكى مەغلۇپ بولۇشى نېمىگە باغلىق دېگەن تېمىدا، ساداقەت نەرسە-كېرەك ئەتراپىغا ئايلىنىپ قالسا، بۇ جەمئىيەت پالام-پارچە بولۇپ كېتىدۇ. چۈنكى ئەخلاق بۇزۇلىدۇ. ئىجتىمائىي مۇناسىۋەت تۈگىشىدۇ. مۇناسىۋەت سۆز ئاچقىلى بولمايدۇ. بىزدە پىكىر بارتى، ئۇ بۇ دېگەن بىلەن بۇ نېمىگە ئايلىنىپ قالدى؟ سودا-سېتىققا ئايلىنىپ قالدى. ۋاقتى كەپ قالسا غىچچىدە باسىۋېتىدىغان، ۋاقتى كەپ قالسا لازىم بولغان چاغدا لوزۇنكىنى كۆتۈرىدىغان شوئارغا ئايلىنىپ قالىدۇ. نەتىجە نېمە بولىدۇ دېسە، جەمئىيەت ئاجىزلىشىدۇ، بۆلۈنىدۇ، پارچىلىنىشىدۇ. ئاخىرىدا بىزگە ئوخشاش مەھكۇملۇققا، مۇستەملىكىگە دۇچ كېلىدۇ. نېمە ئۈچۈن دېسە، پىكىرنى، ئىدىيەنى، ئىلاھىي ۋەھىيدىن كەلگەن بۇ پىكىرنى يولباشچى خەرىتە قىلمىغانلىقى ئۈچۈن باشلاپ بارىدىغان يەر مەھكۇملۇقتىن، ئاجىزلىقتىن ئىبارەت.